السلام عليكم المشاركين، أهلا وسهلا من جديد. في هاد لا فيديو هذا غادي نشوفو الموديول كي طاغود ليسبري دي étudiants اون ني 6، يعني غنشوفو الموديول ديال اناليز دو ديسكور. في هاد لا فيديو هذا غادي نشوفو لا تيوري ديال رومان ياكوبسون. دونك هاد لو موديول هذا او بيان هاد لا تيوري هادي ديال رومان ياكوبسون فيها 6 ديال لي فونكسيون الا بغينا اناليزيو ان تيل او تيل ديسكور. لا بروميير فونكسيون احنا غادي نشوفو هاد لي 6 فونكسيون، يعني 6 ديال لي فونكسيون اللي غادي نشوفو دابا في هاد لا فيديو. ولكن قبل ما نبداو هاد لا فيديو هذا وقبل ما نبداو ليكسبليكاسيون، je vous invite à s'abonner sur ma chaîne puisqu'il est riche en idées. بغيتكم تبارطاجيو وديروا لايك فين ما كان شي طالب من طنجة لقويرة يوصلوا هاد لا فيديو هذا اللي غادي نشرح فيه لي فونكسيون دو لونغاج سولون رومان ياكوبسون. اول حاجه غادي نشوفوا لا فونكسيون اكسبريسيف او ايموتيف، سيتادير l'expression des sentiments du locuteur، يعني بنادم اللي كيهضر. داكور. l'émetteur au corps de cette fonction exprime quoi? exprime ses sentiments, ses opinions، يعني كيعبر على الاحاسيس ديالو ولا كيعطينا الاراء ديالو في هاد في لو ديسكور ديالو، سوا في لينونسي سوا في لا فراز كون فو سافي. ولكن ملي كنوصلوا اي 5 اي 6 الطلبه كنوليو كنهضروا على لينونسي. Dans le discours, cette fonction se traduit par des exclamations، يعني هنا كيبين لينا باش كنعرفوها بدي exclamations، يعني دي فراز اكسكلاماتيف. شنو اخر؟ دي فيرب دو سونتيمون دو جوجمون، يعني الافعال اللي هما ديال جوجمون ديال سونتيمون. داكور. ولا les termes évaluatifs. D'accord. Nous allons voir l'exemple comme vous le voyez devant vous. quel fait beau. هنايا كنشوفوا il s'agit d'une phrase exclamative. D'accord. غادي ندوزو لا فونكسيون الثانيه اللي هي كوناتيف او امبريسيف. ما معنى كوناتيف ولا امبريسيف؟ يعني كترجع لنا لو ريسيبتور. داكور. Elle est centrée تتركز اساسا على le récepteur chez qui l'émetteur veut faire naître des impressions ou des réactions. يعني هنايا كيشوف كيحاول ما امكن انه يشوف لي رياكسيون ديالو، بمعنى ردود الافعال ديالو. cette fonction se traduit par l'emploi des marques de la deuxième personne، يعني tu. l'impératif، يعني عندنا لو مود امبيراتيف كيتستعمل هنايا. دو تورنور انتيروغاتيف، يعني عندنا لانتيروغاسيون او ديكسكلاماسيون، نقدروا نلقاو فيها حتى ليكسكلاماسيون، ولكن هذه كتعني لو ريسيبتور، كترجع على لو ريسيبتور. فيت اتونسيون. غادي نشوفوا لا فونكسيون ريفيرونسيال. ما معنى لا فونكسيون ريفيرونسيال؟ Le message renvoie au monde extérieur. ما معنى هذا؟ يعني الميساج كيرجع لبرا، يعني ce qu'on appelle le référent comme vous le voyez en S4 ou bien en S5. le référent il fait porter le langage sur le référent ou bien le contexte, comme vous savez, sur lequel il s'agit de donner des informations, des idées au niveau de la narration, de la description ou de l'explication, etc. Les phrases déclaratives، يعني باش تنعرفوها des phrases déclaratives, le mode indicatif comme vous le voyez devant vous sur l'écran. Le mode indicatif seront alors privilégiés. Par exemple, il fait beau. هنا عندنا واحد لا phrase déclarative. حنا غادي نهبطوا دابا لا فونكسيون اللي هي لا فونكسيون فاتيك
ما معنى لا فونكسيون فاتيك؟ نطلعو شي شويه الطلبه، هي بشويه عليك غادي تفهم الموديول، ومن بعد ما تفهم الموديول غادي تطبقها على ان تال او تيل ديسكور سوا لو ديالوج، حيتاش هاد الموديول هذا بوسيبل يعطيك الاستاذ واحد لو باساج فيه لا ناراسيون، ومن بعد غادي تلقى فيه لو ديسكور. داكور، يعني ما معنى لو ديسكور؟ يعني تلقى فيه لو ديالوج. حنا غادي نشوفو هاد لا فونكسيون فاتيك، c'est-à-dire quoi? C'est-à-dire la mise en place de maintien de la communication. C'est-à-dire هنا غادي نلقاو le verbe maintenir، c'est-à-dire établir. D'accord. حنا غادي نشوفو l'explication ديالو. La fonction fatigue est utilisée pour quelle raison? Pour établir, pour maintenir ou interrompre le contact physique ou psychologique avec le récepteur. Elle permet aussi de vérifier le passage physique du message. C'est-à-dire ملي كنهضروا مع شي واحد تنقول له السلام بونجور صافا، يعني راه وصلوا واحد الميساج كيدير واحد لانتربريتاسيون في راسو باللي راه الو راه كتعني مرحبا، راه كتعني دونك خصو يجاوب، ولا المهم لا بسيكولوجي ديالو راه استوعبات الميساج اللي قلتي ليه نتايا. داكور. غادي نوليو لا فونكسيون ميتالينغويستيك، يعني كنهضروا على لو كود براسو، لو كود الويمام. هنا كنهضروا على لو كود الويمام كوم فو لو فوايي اونتر بارونتيز، لو كود الويمام دوفيان اوبجي دو ميساج. هنا لو كود كيولي هو الميساج براسو. Quand il faut donner des informations sur le code, ses éléments ou bien son fonctionnement, comme édicter une règle، يعني واحد كنديروا واحد لا ريغل ديال واحد لا ريغل اللي هي غراماتيكال، اللي هي كتخضع لا غرامير. ما معنى لا غرامير؟ كتخرج لا نورم. داكور. cette fonction entre en jeu كتدخل le préfixe méta signifie au-dessus، يعني هاد بريفيكس ديال هاد ميتا كتدخل signifie au-dessus une métalangue et donc une langue langue, je veux écrire langue qui permet de parler d'une autre langue. Par exemple l'expression il fait beau، اش كتعني لنا؟ كتعني باللي راه الدنيا صافيه، باللي راه الشمس كبغيي. داكور. كيف ما حطيت في ليكزومبل هنايا لو سيل اي بلو اي كو لو سوليي بري. غادي نشوفو لا ديرنيير فونكسيون اللي هي بويتيك. ما معنى بويتيك؟ يعني كنهضروا على لو تكست. لو تكست هنايا فيه لو ميساج. La fonction poétique, c'est-à-dire la forme du texte, devient l'essentiel du message. يعني ديك la fonction poétique يعني كنهضروا على l'ensemble des idées qui constituent un tel ou tel texte. D'accord. هنا غادي نشوفوا l'émetteur peut avoir la volonté de soigner particulièrement l'esthétique de sa signification. C'est-à-dire quoi? C'est-à-dire que cette fonction ne touche pas seulement la poésie، ماشي غير لا بويزي اللي كتعرفوا نتوما ولا هو الشعر، mais aussi les proverbes. تقدر تلقاها في لي بروفيرب، يعني طيحها على لي بروفيرب، لي جو دو مو ولا لي سلوغون. اكزومبل هنايا سلوغون جو دو مو d'une ancienne marque de distributeur، par exemple Mamouth écrase les prix. هذا exemple كيبين لا فونكسيون بويتيك selon le théoricien Roman Jakobson. Et pour finir cette vidéo, je vous propose une synthèse. Comme vous le voyez devant vous, finalement, ces fonctions ne s'excluent pas les unes les autres. يعني ما كتخطى وحده اختها. Mais que souvent
et se superposent. يعني عندنا واحد la superposition. D'accord?